جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، ایمان چ ہسو۔ دوستو، اج پھر میں تساں نی خدمت چ حاضر ہاں ایک نئے ویڈیو کنی تا، ایک نیا مقام کنی تا۔ اور اج نا جیہڑا مقام ہے، او کوٹلی آزاد کشمیر ہے۔ کوٹلی آزاد کشمیر، آزاد کشمیر نا سبھاں سوں بڑا ضلع ہے آبادی نے لحاظ نال۔ اتھا لوک بہوں بسنے، اتھا نی آبادی بہت زیادہ ہے، اس وجہ سے اسی کی سبھاں سوں بڑا ضلع ہے جیہڑا آزاد کشمیر نا۔ اج تساں فوٹیج چیک کرسو، او گلہار شریف دربار نی ہوسی ہے۔ اس دربار نے نائیں پر ہی ارد گرد گلہار کالونی بنائی گئی ہے، جیہڑی ایک دربار اچھنی ہے، ایک گلہار کالونی نے اندر ہی اچھنی ہے۔ اس نے تھوڑا جیہا اگے لگے جا تساں کی کوٹلی شہر وی نظر ایسی ہے، بہت بڑا شہر ہے۔ تے اس نے ارد گرد تساں اج بیسیکلی جیہڑی ویڈیو چیک کرسو ہے نا، او گلہار شریف دربار نی ہوسی ہے۔ اس نا جیہڑا عرس ہونا ہے نا، او 31 دسمبر ہی ہونا ہے، پر اس واری جیہڑا او عرس ہوسی ہے پہلی تاریخ کی۔ ولی اللہ تے مردے نایوں، ولی اللہ تے مردے نایوں، تے کردے پردہ پوشی۔ ولی اللہ تے مردے نایوں، تے کردے پردہ پوشی۔ ہاں، اے جہان طریقت اندر، اے جہان طریقت اندر۔ تے رہندے سدا او خاموشی۔ اے جہان طریقت اندر، تے رہندے سدا او خاموشی۔ گلہار شریف آلے مرشد آلے نے عقیدت منداں نی تعداد سینکڑیاں وچ نہیں ہے، ہزاراں وچ نہیں ہے، بلکہ لکھاں وچ ہے۔ انہاں نے مننے آلے کوٹلی آزاد کشمیر وچ نہیں، نہ صرف بلکہ میرپور آزاد کشمیر وچ، بلکہ پورے آزاد کشمیر وچ، اس نے نال پاکستان وچ وی انہاں نے مننے آلے ہے، اور اس تو علاوہ انہاں نے مننے آلے بیرون ملک، دوسرے ملکاں وچ وی ہے، جیہڑے انہاں کی مننے اور انہاں نے عرس مبارک پر اچھنے۔ کافی تعداد وچ لوک بیرون ملک سے وی اچھنے انہاں نے عرس پر۔ اے خاص خاص جنہاں قدر نہیں میرا، خاص خاص جنہاں قدر نہیں میرا، تے صاحب نوں وڈیائیاں۔ میں گلیاں دا روڑا کوڑا، میں گلیاں دا روڑا کوڑا، تے محل چڑھایا اے سائیاں۔ ہاں، اک بولی اک کھنڈے پستے، اک بولی اک کھنڈے پستے، تے میں اک نوٹ کتورا۔ اک بولی اک کھنڈے پستے، تے میں اک نوٹ کتورا۔ اے در تیرے تے آیا صاحبا، در تیرے تے آیا صاحبا، مینوں پا کرم دا ٹورا۔ تیرے تے آیا صاحبا، مینوں پا کرم دا ٹورا۔ اے در مرشد دا خانہ کعبہ، او در مرشد دا خانہ کعبہ، تے حج ضروری کریے۔ در مرشد دا خانہ کعبہ، تے حج ضروری کریے۔ تقویٰ رکھ محبوباں والا، تقویٰ رکھ محبوباں والا، تے چل دوارا ملیے۔ 31 دسمبر کی اگر تساں کوٹلی آزاد کشمیر جاؤ تو تساں کی کوئی راستہ نہیں لبھن گیا کوٹلی شہر وچ داخل ہونے سا، کیونکہ روڈاں بلاک ہوئی جانیاں۔ انہاں نے جیہڑے زیارت مند اچھنے نا، او کافی تعداد اچھنے، تاں روڈاں بلاک ہوئی جانیاں، گڈیاں ہونیاں، لوکاں کول موٹر سائیکل ہونے، اس تو بعد پیدل لوک ہونے، تاں انہاں نے عقیدت مند بلکہ پورے کوٹلی شہر ہی پھیلی جانے، اتنا رش ہونا ہے۔ تے جسا وی کوٹلی آزاد کشمیر جاؤ تے اس دیہاڑے چ نہ جاؤ، اگر جاؤ تاں پھر اتھا گلہار شریف جاؤ تے سلام کرو۔ تاں ہن جلو تساں فوٹیج چیک کرو ہے گلہار شریف نی، تے فوٹیج نے اگے۔ اے در مرشد دا چھڈی نایوں، در مرشد دا چھڈی نایوں، تے ہو جاویں گا روگی۔ در مرشد دا چھڈی نایوں، تے ہو جاویں گا روگی۔ او جیڑی بکری واڑیوں نکلی، جیڑی بکری واڑیوں نکلی، او بگیاڑ جی ماڑے دوستو، تساں فوٹیج چیک کیتی ہے گلہار شریف کوٹلی آزاد کشمیر نی، یقیناً تساں پسند کیتی ہوسی ہے۔ تساں اے تکیا وی ہوسی ہے کہ دربار اجے تیار نہیں ہوئی، تیار ہوئی رہی ہے۔ اے کافی لمبا منصوبہ ہے، تقریباً 3، 4 سال ہوئی گئے دربار تیار ہونی ہے، اجے وی تیار نہیں ہوئی، کچھ اس طرح کم رہنا ہے۔ تاں اے تساں تکیا ہے کہ اس ارد گرد تساں کی نظر آئی رہیا ہوسی ہے پہاڑی علاقہ، کہ کوٹلی آزاد کشمیر قدرتی حسن نال مالا مال ہے۔ اس وچ پہاڑ وی پائے جانے، دریا وی پائے جانے، اس بعد چشمے پائے جانے۔ اتھے نے جیہڑے لوگ زیادہ استعمال کرنے پانی، او چشمے نا پانی استعمال کرنے، کیونکہ اتھے کنویں شویں گھٹ ہی ہے۔ اگر کوئی ہے وی ہے نا، تاں او میدانی علاقیاں پر۔ اس تو بعد تساں اے وی چیک کیتا، اے گلہار شریف جیہڑی ہے بازار یا کالونی، اس تو بعد دربار، اے میدانی علاقے وچ ہے، کیونکہ اس شہر کی جسلے بنایا گیا سی نا، اسی کی پلین کیتا گیا سی، ہموار کیتا گیا سی، تاکہ شہر ایک ترتیب نال جائے، کوئی اچی نیوی جگہ نہ ہوئے۔ جس طرح کوٹلی نا علاقہ خوبصورت ہے، اس طرح اس نے لوگ وی خوبصورت ہے، مہمان نواز ہے، پیار کرنے والے، محبت کرنے والے۔ تے تساں اگر اتھا لگے جاؤ تے تساں کی او بہت ہی اچھے طریقے نال پیش آسن، پتہ ہی نہیں چلن لگا کہ تساں انہاں پہلی واری ملے ہوئے ہو۔ ویسے وی تساں کوٹلی نے پہاڑاں سوں اندازہ لائی کندا ہوسی ہے کہ اتھا پہاڑ بہوں ہے، تے ویسے وی کوٹلی نا مطلب ایہہ ہے کہ کوٹلی جیہڑا واقع ہے او پہاڑاں نے دامن وچ واقع ہے، پہاڑاں نے درمیان واقع ہے، کیونکہ کوٹلی آزاد کشمیر وچ پہاڑ بہوں پائے جانے۔ تے باقی تساں نی خدمت اسے طرح کوشش کرنے رہیا کہ اساں نئی نئی ویڈیو گھنی تے نئے نئے مقام گھنی تے حاضر ہونے رہیا کراں۔ تے ہور کوشش کریا کہ اساں اسے طرح اج اساں تساں کی زیارت دسی ہے گلہار شریف آلی، اسے طرح ہور بھی اگر زیارتاں ہے یا مشہور تے او تساں کی خدمت وچ پیش کراں۔ اسے دعا نال اجازت دیو کہ تساں نی خدمت وچ اسے طرح نئی نئی ویڈیو گھنی تے حاضر ہونا، تب تک دیو اجازت، فی امان اللہ۔